هيام بلو قرنا احتمالين هنا كابلو غنزم على شجر حزم دلدلو سلام لك زرق قصانا تكايلو جمعتنا كل فيزك يحلفلو علامات تعتسي ما اخلو هيام بلو ورا هيام بلو قمية هيام بلو هيام بلو لا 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 انت حنا ما حنا ما حدا لبيانا عين بركك وحنا بستس هاي لا يا عقله ما بصا هاي لا يا هاي تنقنقو هاي لا يا حضروا لي يطلع عسني هاي لا يا بعت الحصاد هاي لا يا داي بتخفت لي هاي لا يا ما عرفك هاي لا يا عصر حمل هاي لا يا ايام بالقوبس هاي لا يا رأينا كله هاي لا يا حضر جقان هاي تنخونا جاكانو يانا يمنا عرق حزب حلاقتنا ويلا لا وقامقا هاي ولد من كيف لعلنا يهربي رزمات حدا ينقبنا يعيش حزب تقرأي يعيش حزب عبر يعيش حزب الصومال يعيش حزب دبو يعيش شقاوة كل ما قال له سبي يا ريالي براساي كم بتوي تجاوجي ستنتوا ومكبر لبس يماركان زما صبرش يفسس تعلم يكون قايو باينشي عالم يوقع تقرمو جنشي ان الله كم بتويش دسي بريش اسدي ويش كفايكاش ولا لا ويش اشمكاش لا لا خيلاروي لا لا خيلاروي لا قنجلي براسة يا ري يا غريل الشقة انجت الدلشان حقرهم منبرهم كلهم يولشان بخلوان أكوري دقنات الوشان عشقوتنا نطران عدسون إزاشي انصوص اللعبكاش كلون تاكلاشي بكبي ودمسك يا لي يشي እሺ ከመጀመሪያ ከራያ ከባህላው ጣዋታ ጀምሩ ትምንቅስቃስ ጥቦዩ አልባስኹ ባዕልኹ ናቱናይ ጠስሚ ተሓታ ተናሽቱ ሁሉ አልባሱ በጣም ጥቦዩ ካኡ ኣብ ሕልፍ ለዋለ አጋጣሚ ኣብሪትም እና ናይ ውዝዋዜ እንቅስቃሴ ንእሽተይ ዝሕል ድምቅ ልሎ ግዜ ነው ደሚቁ ሓምታ ጀመቅያ ክሻ መጨረሻ ደሚቁ ክኸረለዎ ካኡ ናብትና ናይ መሓረኛ ውዝዋዜ ተኸተልኸ ግን በጣም ጥቡቅ مس أقوام مس أنا مخانقي أو خسارة خبرت أو زوجي كيسا كله صبق إلي أمن شيء هرميلا
አልዋስ ቆንጆ ናውት ቆንጆ ፍሽክታኸ ቆንጆ ግን አነ ክስታይክ ቀወም ክልደሊ ሁሉ ጊዜ ባህላዊ አልዋስ ትገብር ተለና ለምን ታይና ቡሽጥ ለሆነ ወይ ስረ ወይ ቲሸርት ምናምን ነገር ንገብር ባህላዊ ተኮይኑ ባህላዊ ይኮን ለሎ ከመጀመሪያ እስከ መጨረሻ ተዘጋጅ እንደ መጽኺ ለምን ታይ ብስረ ተፍርሲያ ታስረ ተውጽያ ማለት እዩ አው ጥንቃቀተል ትገብሩ ካውለለ ስዕስዕ ተለና ግንኙነትና መሰብ እዩ ለሰብ እንዲና ኖር የለና ሰብ ተሐጉይሶ አንጨውጭው ይኩፋኔና ልግባሐከ ስለዚህ ምስመሬት ይሆና ያንሰሰለና መሬት ለይምራ ግንኙነትና መሰብ ይኮን ለሎ አም አይነት እንትን ተልተጠቀም ይሽል አሞያ ምንም እንትን ተቃውሞ የብለ ግን ስዕስዕ ተቀየር ተለኺ በደርፍ ተልትገብሩ እዩ ስልኽ በግምት ስልኻ ካልትኸድ بدرف لا غير خاطر يتخيل لو على خلص ابو يخونك مالتينا او قصال ستاتل تستخلص ابو بوكلي حرف غنا يتود اندانينت مجمريا ديجي كل شيء طنققون تن ተወዳደርቲ ኣብ መድረኽ መስኣተዋ ደው ክብላ ይብለልን ናትጻወታ ኻኣትዋ ስለዘለወን እዩ بزخنة تو مزيما حبير كامخد يا أصنع خيز مسأخ مخانو يرأي اسمي أبا كل نجار مالي خمس خي لو على خجنا يتلخخ تتوس خلو نيرك دمز دمغ زولس والرايات خل نيرك حسن إيش تقرأت الكلام مالتي انتي خول مسلك تنك قدما يدلي تصرحيو ነገር تنك مستوعل وددر اندي وددر ስለዝሆነ تنك قرو ጉድል ይብለክ مسترفخ بخالي ድማ ካብ እግሪክ ሳብ ጸጉርህን ምንቅስቃስ ዘሎ በጣም ደስ ይብል ንቀጻላይውን እንታይ ሒዝከ ከም ትመጽእ እንደዒ ሕዚ ወዲቕ ኸዮ ትመስሊ ንቀጻላይ እንታይ ሒዝከ ከም ትመጽእ ንርኢና ፈገግታ قس نالنا دمق زخد فقكت له مساخي تعم قس ناله قبل بسبزعت ام حارنيا خمص خلو انتي له مسلكي بقعت خالي انت توسخلو نيرك بام حارنيا طراي تزيت ودي تدليخ غراغنيا ولايتنيا ኦሮምኛ ተተውስخلو ድማ ሀገር አቀፍ ኢንተርናሽናል ሳዕሳዒት ትኾንልና ኢኺ ኢለ አመን ኩሉ ናይና አርቲስት እዚኣ ብቻ ኢሉ አይሰርሕ ኩሉ ናይና ስለዝኾነ አዋጀ ማምራ ግን ጓል ራያ ስለዝኾን ጓል ዝኸባቢ ስለዝኾን ዝመረጽክዮ ደርፉን ባዕሉ ናይ ዝዓበ ኩሉ ናይ መንነትኪ አካባቢ ስለዝኾነ ብጣዕሚ ሰሓባይ እዩ كل نجار كجن أرتيستي خطخون صباح خمتهم حذا عبيت عاوزنيو كما خقولع خوينهم عاويهم تكالات زمرحو كينات باب زمرحو عبيت كينتي سلازلو كاو حادي تخون إخي هفته حزب تجري تخون إخي لا أمن حليف كله تجري أيدول No
صبوق صراحة عندي خساريحخي تخونا جنا جوزيخي حدا جزي ما نجوجولا إذا تجوجوتا جن جوزيخي تولك تلخو جودولي بالخي مالتي خوني جودولتات بزحري الخي أنا أفتو كناما وتسيل خنيرخي سمعت خن الشيء سلتنا خيو بالجمت حزايم بي أو رجل خني خو كناما عن تولا قليت أي أفتت أنا قال على تودادرة كناما مالت بطعمي بعلو سمعت خالي علو تلعل سعسعلو لك هرمتني أو سلازي أي تقتلوا بيزاخاتهم كناما نودادر تلنا كافتريتم ليوت أنا بدم بجينا رجيتنا نسرحيو كابريتم ليوت أنا مالتي سو أنا تبغى نجري الخية أفت سعيت خن إشتينا شوكولا نجرني أتكيا النسا بلي عيت شوكولي كاب شوكولا التلعلس هدف دفي الخي نام عنك أف نجري رأينا له سلازي زي أنا أما حيشي بفلاي أما مدرخ كي تخري حدرة إشي بهربلا غيرك ناقرو القلمة بتوناي سعيت بهلنا بتلي بفولي بي تقرأ عدنا خزي تخونا حانتي تبهلا وطاطا تقرنيا الجمر قيا نحط وديا باك نريكنا خنا كن او كنا ما بلاتخ كن نعشمتوتا نعجاما قبريه كابريتم يوصاك باتقلا كن تقلل بي خاطر تلخا كن تمورال صبقيو يقنينا استمامري زاغالي وقع بزحلكن أنا كوخت أتو خلقي رقواد مسيل كننيرك لكا خدان دراري وكي خاتي جوز كله نجار أو يتبع زلوا سعيد ندهر كيلكيو بقى ملو أرتيست بخان يكاليو كلنا يوعلنا أي خوينوجن توخت سعيد زدلخيو نجار نابي خوابي سعيد ناي أقلن دهر كوينو تاتخكلنيا نا اغلخت كون اللوا مو تزمكر كيا اكلاوي بقعتكي موسيقى ناسمعخي تسعسعيت مقياركي اونتاوي زلو اكايدا سلازخونه نعو اطنكير كختكدي حدرانا ولكو وصيت مጨረሻ نري تግራይ አይዶል I've got an itch I can't scratch, I'm missing a piece that completes a whole part of me, an open wound scar to see. Everybody come here, gather round, welcome to the freak show, the best in town. What the hell's wrong with me? I don't get along with anybody, honestly. I've been living in my own head constantly, thoughts jumbled round, think I need a new lobotomy. Wait, all these thoughts are too negative, I don't wanna get lost in the sedative. Gotta show them what I got, I'm competitive. You know I'm about to go off, I won't let them win, I'll take a stab. I wanna chase a bag, I want a way, I can change all the things I lack. I gotta face the facts, I got a taste in that. Got me obsessed with the rest, I got an itch to scratch. I'll give up everything. If I could see my dreams, I'll make things right. 'Cause I'll do anything to make what I wanna reality. Don't let go. Don't let go. I'll make things right. 'Cause I'll do anything to make what I wanna reality. I just wanna find a way out, sick of the venom in my brain. Running from the past, wanna escape my pain. I just wanna be a better person, I deserve this. I just wanna break these chains. Always asking for greatness, true to myself, I never fake it. Seen too many once that I so they get famous. And when I say the truth, most really can't take it. In spite of everything I've been through, I'ma make it. Fake friends, but on my downfall is toxic. Day one, started the outlaws for profit. Now all I do is write verses, no talking. All I do is put the work in, no option. This was everything I ever wanted. Created a legacy off of me just being honest. And the fake ones hate, but it's all to no avail. They wanna see me lose, but you know I never fail.
يعمل خزاق عليه منم تلي لك داس ملني بتعامي جوبز مالت أبز عد مزي نا موسيقى ريتم نا موسيقى ستايل أفت ستايل سو تعينت دانس كده الناس يجبوا أندرستاند غيرخي كابريتم لا تيوت أخي بدم بلبسالو ستايلات حزخي لبسالو لجرمو ستيبس حزخي لابز مدرخزي بكونفيدنس بلا منم سحتات همز مجوات مخالخي بتعامي وندرفول بتعامي لجرم بالتخالك كمتن after زمناوي دانس لابناينا كلتشر لابناينا بحالي كتاعتي موكير خي أبى كدادنا I think لابنا كنا ما أكدادنا عتي خي إذا بتعامل كدنا غلق بقونا جاريو بكدادنا لبحلايا عتيا لنكست بالتوسنا متن colorful خين خي تتمزي حارف colorful دمغ لبال خي بكلر بكدادنا ولا كوستوم أبجد خلت يوم يوم نجارات متقام تخليخ أبزعد ما زخوينو سوت عينت كوستوم يتقام أبجزو لولو نجارات بزعبا دانسخي نو داوت منم عينت تقام يبلخن يا عبخي عباي خوني بمجمرة نامجمري قالن ستيتي بسنجل تودا دارت سلا راخو بتعب دسيلني ادمخ هنديديو 10 سلسة بتعم دس بالي كان 10 سلسة ليتصبر ريتم ستيباتا تاع سريحه ز موسيقاس بدنب ينايواتهم مزدان سللو بدنب ابي ريتم هم تغير ابي دانسا ريت ستايل هم تغير بدنب يصنعتو متيا انا بتعم يتموچني دس بالي فيشال نو اكسبيرينس دس بالي كوستيوم خله بتعم حريف دس بالي مسي هم لولتو ሙሉ በሙሉ ላብ ዘመናዊ ስቴፓት ከሆነ ለተወሰነ ናዓድና በጣም ደስ ሉሉ ትራዲሽናል ለስሑ ኮስቱም ነው ዋላ ሙዚቃ ነው እሱታት ናተጠቀምና አንሐና ለበጣም ብዙ ዘመናዊ ልገልጽኮ ዳንስ ነና ባህላው ዝዋዜንና ሙዚቃ ነና ብናይና አቅምለክ ንጫወት ንኸሊና ለአብነት እንተክስተለና ላይክ ና ማይክል ጃክሰን ቤንሴ አውዝ ኸሳዕ ለጭፍሩ ለሩ ካውናይና ዩ ላይክ ካው ጎንደር ተወሰደ ካው ኩናማ ዳንሶል ነወስዶለና ሪትማት ደለዋ ካምና ኮንሶ አይውሰድዎ ግን አንሐናይና ቀድመና ጀምርና ሶ አንሐና ለጀመርና ሰራሐት ታሪክ ካው ዜማይን ናሲ ግን አንሐና ሞር ተሰርሕናይና በጣም ደስ ይልኒ ቴንክ ዩ ቀጽልሉ እሺ ቆንጆ ናሰውነትክ ሙቭመንት በጣም ይደሰዋል እና ከዕድመ አንፃር ለሐሸ ነገር ስለራኹ ለሐሸ ነገር ለአው ኻላይ ዙር ሒፍ ከም ተቀሩ ተስፋ ንገብር ቴንክ ዩ ትግራይ አይዶል አጋላለ ውዕል ሓልሩ አጋላለ አውዩ ገወዶ ሃላሎ አጋላለ ገዱን ኒዳ አጋላለ ታገያ ስዳዶ ሃላሎ አጋላለ አጥቢዳ ይነበረ አጋላለ አውዩ መንገዶ ሃላሎ كاغوحات قرعنا عصفاين فاله حدا اغلماينا حاضر رجلنا صنع كالكدانا دايفق ليدنا ولا تاقوارهم ازعاقهم ولا طعم كجلا دماري دماري يا دماري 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 يا دماري دماري أطلعي تعيدا يدلقوا بفتا الوتا شفتاله يدعي صبري زرقا وباتاك عبواقي نعزاق رواي بنايغي فتراتس يا زمان هذي طوي فاكم وقتي خنفر سيقا قلقل أصابع لنقواتي غابات النبره ورداكم وقتي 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 سني زرع زرع سني زرع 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 عين فارو جمرو زمدنا ناس مولي ورا
سني زرع زرو سني زرع زرو زرع زرو عين فارو جمرو زمدعنا ناس مولي ورا هيرميلا بعد حنا متأخي لابرا وعيزور صبق نارايا كودا لرينا هرا لرينا دس يلبل همزي على الخياطة يا فترة ديا نوع الفترة صبق هالإيميل أخت كيت الليا همزي فترة خالي عينت فترات زم همز سولي يوم نرخ دس يلبل همزي جن مال أخت كل يسل الخل بتقلل تريت لنا تقلل بيلنا صبق نجار رياية ولا أو هرقو ولا أو تقدا أفتسعسعيت صبق نجار رياية نشتك البلني أقرخي تخكل يخونيني أقرخي الصوت تجاوبي حيت تمجايت تبوفي تقنو أشكت تجرخي يعني أخي كله ده سهالي جن نشتي أو تجاورنا كل جزء ودي درك بحالتلو كابرس تجاورنا سكع جفر إجرنا إنا كنري ديان بفلاي مالتي كاب حدا لو حدا كتولت أتخوين قات حدا سو كولت صخينو حدا نجارات قدلت رينا إنا خز جوز لهالخي خلت خي جوز لهالخس حنت كفتت ريا أنا أقول خي بتخكل لدحرت قط خدت لخس رينا ينا لخنا حوال زبال خوينو ويك تقبرت لخالن أو على خالك مسل تجورم فترات سني ويوم تجورم نجارات سني ويوم بتم ويجات تنتلت إلهم جلا كرأي ولي سلزي طبقنا له أو تجورنا له كندهني إنك بالدليل بالترفقن طبقنا جريري thank you أنيلنا خالأي سارساي رأي لابنا مخري حبريتا لهبنا ناي تقرأينا بهلا وطواتا كلن تلهي تقربو كناما تقربو إيروب تقربو بتعمل طبقوا يرو أراب عايقن كافت مجمرة لا تعرم لا تستخدم متى خذ أراب عايقن بتعمي وساني بتعات خذكن كوقرو أبرايا كابي أمقلا كابي بتعات متفات هتعاون تقلعت من أسيا من يو بحط إرجن أبزن خزي رأينا أبزر بعت جزء وددر هيرميلا نقص بزقرب خيو ناي بهلاوي انقسقاسي أو انقسق وزوازي خي أو يدخل انقسقاس أو قلنا نخي نشتي أعمل له ويله سلا الجمت ويم دانو سلا الجمت منم بلا منم حليف خي إلى جمت حليف خلقي يقنينا